السلام عليكم ورحمة الله وبركاته قبل فترة بدو دو بان الشعب سوشيال ديستنس بي بركانا تاي بي قريب ماسك بي تسبيت عشان ناس تسبيت ها وكن توي نظر بورس كون جماعت اس دوسري مضمون چ اردو تاریخ چ 27/5/2021 موضوع چ اس تین حروف کا جوڑ تین حروف کا جوڑ پچ میں تیر لٹ کے رہے دو حروف کا جوڑ تو شاس یاد سو دو لٹ لکھا جن زہ دون حرف نو جوڑ آج اس لکھا تین حروف کا جوڑ تین حروف کا جوڑ تو شاید سمجھ جاؤں مثال نیم جائے کہ بے الف تے بے الف تے بے الف تے کیا ہوا بے تے الف تے جوڑا یہ تی شش بے الف با ہے یہ تی شش جوڑا بے الف با تے با بے الف با تے با رات پلس الف پلس تے کیا ہوا رات با رات یہ تمہارا تی شش یہ چھ اس لکھنا را پلس الف پلس تے رے الف تے رات بات رات سات سات ان کے جیسے یہ دیجی جڑوا سنیلیف سات سنیلیف سات تے سات سات بات رات سات جات ان کے جیسے جمعیلی اب جائے نہیں یہ مزو جوڑا نم زو جوڑوا یہ لکھنا سوئی جات ذات ان کے جیسے ذات زا پلس الف پلس تے ذات پات پہلے پاتے پات نہیں جیسے کہ نمز جوڑا اچھا سمجھا ہوا ہاں پری بات رات سات جات ذات پات بات رات سات جات ذات پات بات رات سات جات ذات پا تھوڑا بھی دور دور پر شاید دور دور پر تھوڑا دور دور پر بھی یوگ تھوڑا نظر پڑھو بات رات سات جات ذات پات بات رات سات جات ذات پات بات رات سات جات ذات پات اتنے پٹ کر کاپی بے پینسل اتنے پوچھ لے بھائی نمبر 1 نمبر 2 نمبر 3 نمبر 4 نمبر 5 6 تو آیا سمجھ یہ گئی اردو گنتی کیا گئی اردو گنتی کیسے یاد تھا اسے پڑھ لکھ اس جوڑ کے تو آیا کا سمجھ بات سلام